السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو سنقوم بإكمال درس الجلوسيد الخاص بموديول بيوشيمي ستركتورال اس 3. في الفيديو السابق كنت شرحت لي جلوسيد والاكسيداسيون. في هذا الفيديو غادي نشرحوا لا ريدكسيون. اول حاجه خصكم تعرفوا بلي ان لا ريدكسيون كتكون بور ان الدوز اي بور ان سيتوز. نبداو pour un aldose. La réduction d'un aldose peut être obtenue par l'action de brohydrure de lithium LiBH4. هاد LiBH4 كيتسمى brohydrure de lithium ou par brohydrure de sodium اللي كيكون على هاد الشكل NaBH4. في الاول كيكون عندنا لو ديغليكوز العادي CHO. من بعد باغ لاكسيون ديال هاد البرويدرور دو ليثيوم ولا البرويدرور دو صوديوم كيرجع لنا في بلاصه CHO كيرجع لنا CH2OH وكيتحول لنا لو ديغليكوز لدي غليسيتول او سوربيتول بور ان سيتوز. تا هو نفس الشيء كيكون عنده la réduction pour un cétose se fait par l'action ديال هاد LiBH4 اللي كيتسمى البرويدرور دو ليثيوم. كنلاحظوا هنايا عندنا فونكسيون سيتون CO كتحول لنا على هاد الشكل. هذا عندنا هو الديفركتوز. لو ديفركتوز كيتحول لنا لو دي مانيتول par l'action de brohydrure de lithium. وهنايا عندنا كيتحول لو دي غليسيتول او سوربيتول par l'action de LiBH4. من بعد ما انتهينا من لا ريدكسيون ديال لا ريدكسيون بور l'aldose ou le cétose غادي ننتقلوا لا فورماسيون دو لا liaison ozidique. L'hydroxyle du groupement réducteur ou du carbone anomérique, le carbone numéro 1, peut réagir avec l'hydroxyle d'un alcool pour former une liaison ozidique. Cette la liaison ozidique كتسمى une liaison hémiacétalique. Une liaison hémiacétalique. هاد الليزون كتكون ما بين دو موليكول دو ميم سكر ولا ما بين دو موليكول دو سكر ديفيرون. حنايا في لا ميثيلاسيون كنلاحظوا بلي ان في بلاصه لو اش هيدروجين يعني par l'action des agents méthylés كنلاحظوا بلي ان هاد لو اش الهيدروجين كيسبستيتويا او CH3 اللي هو لو ميثيل. يعني كترومبلاسا لو اش par l'action ديال les agents méthylés par le CH3. عندنا هنايا واحد لو غومارك. لا perméthylation suivie d'hydrolyse acide ne renseigne sur 3 ديال الحوايج. اول حاجه كتغونسينينا على لا ناتور دي سيكل دي زوز. يا اما كيكون سيكل بيران ولا سيكل فيران. لو سيكل بيران كنعرفوه كيكون من لو كربون 1 حتى لو كربون 5 ou le cycle furan qui compte ma bien le carbone 1 et le carbone 4 ou le carbone 2 et le carbone 5. Deuxième renseignement. Deuxième chose, l'enchaînement ou l'enchaînement des os. L'extrémité non réductrice, l'ENR, ou l'extrémité réductrice. L'extrémité non réductrice qu'est-ce conduit toujours لواحد الكومبوزي اللي هو تتراميثيلي. لو تتراوميثيلي يعني 4 تترا كنعنيو بها 4. وبالنسبه لاشين réductrice
اللي الرمز ديالها ER conduisent الواحد الكومبوزي اللي هو triométhylé اللي هو 3. في le troisième renseignement عندنا les atomes carbone engagés dans la liaison oxydique هو le carbone 1 ou le carbone 4 يعني les atomes de carbone اللي كيتانجاجاو في la liaison oxydique هي le carbone 1 et le carbone 4. وعندنا هنايا la formation d'ester par acétylation. Tous les hydroxyles libres peuvent être protégés par acétylation. Ils sont acétylés par traitement par l'anhydride acétique dans la pyridine à froid, soit par chauffage avec l'anhydride acétique au milieu acétate de sodium. بحال هنايا إلا جينا نلاحظوا عندنا OH يعني عادي هذه دي غليكوبيرانوز حيت عندنا لو سيكل بيران عندنا لو الفا حيت هاد لو كربون 1 OH كاين لتحت وعندنا دي باسكو راه في لو دروا وهنايا رجع من الفا دي غليكوبيرانوز الالفا دي غليكوبيرانوز بنتا اسيتيل يعني الا جينا نلاحظوا الفرق ما بين هاد لي دو بيران عندنا هنايا في بلاصه الهيدروجين عندنا الاسيتيل على داكشي سميناه بنتا اسيتيلي حيت عنده بنتا يعني 5 نتاع لي زاسيتيل ها اسيتيل واحد ها الثاني ها الثالث ها الرابع ها الخامس. Et pour la tosylation, les oses réagissent par leur fonction alcool avec le para-toluène sulfochlorure pour donner des dérivés para toluène sulfonyle tosyl. هاد لي رياكسيون خاصكم ضروري تعقلوا عليهم وخصكم تعرفوا بلي هاد لي ديريفي para-toluène ولا لي ديريفي توسيلي كيكونوا مهمين باش يميزوا الوجود ديال لي زالكول بريمير اللي هما CH2OH et aussi pour obtenir les désoxyoses correspondants. الى هنا غادي نكونوا كملنا هذا الفيديو اللي قرينا فيه لا ريدكسيون او لا فورماسيون ديستر لاسيتيلاسيون توسيلاسيون اي ميثيلاسيون. الى الفيديو القادم ان شاء الله وبالتوفيق للجميع.